السلام علیکم۔ اڄ اتنے عرصے بعد ٹور دے ٹرپ توں فارغ تھی کے آفس the routine دوبارہ بحال تھی ڳئے۔ اور اڄ میں اپݨے سارے ٹیم واسطے چاتی وداں اے رتاں پنڈوں۔ اے ڈیرہ اسماعیل خان اچوں ہن، ایکوں گندوڑے ہی آہدن، ڈوڑے ہی آہدن، ڈنگ ہی آہدن، ݙوکے ہی آہدن، پتہ نہیں کیا کیا آہدن۔ اے ݙیکھو نا، موٹے موٹے خوبصورت کچے ڈنگ ہن۔ اے میں چاتی آیاں، میں کہ جیڑھا مہمان آسی اوکوں وی کھویساں، نال چاہ وی پلیساں تے اپݨے چھوہریں کوں کھویساں۔ اے دوست سنگتی چاہݨ والے دیسی چیزاں بھیڄیندے رہ ویندن، جیویں کہ امب تھی ڳئے، پنڈوں تھی ڳیاں، ماکھی تھی ڳئی، پتہ نہیں کیا کیا انہیں دی محبت ہے۔ اور میکوں وی اچھا لڳدے۔ ہݨ گھنݨ کوں تاں پیسے نال ہر شے مل ویندی ہے نا، لیکن جیڑھی پیسے نال ملدی ہے اور جیڑھی ہک عقیدت محبت نال ملدی ہے، اوندے وچ زمین آسمان دا فرق ہوندے۔ شاید پیسے نال جیڑھی چیز ملدی ہے، اوندے وچ شفا نہیں ہوندی۔ جیڑھی محبت خلوص نال ملدی ہے، اوندے وچ ٻہوں شفا ہوندی ہے۔ وسدے رہو، تساں کتھوں کنے ݙیہدے پئے وے، تہاݙے علاقے دا موسم کیویں ہے؟ لازمی کمنٹ کریسو۔ ساݙے پاسے تاں بارشاں ہن، اور جݙوں اساں آئے ہیں اتھاں وی شدید بارشاں ہن، سیلاب وی ہے۔ ذرا اپݨا خیال رکھائے، اپݨے ارد گرد آلیاں دا خیال رکھائے۔ تساں تاں پکے محل ماڑیاں آلے ہو، نال کوئی چھپری آلا ہی ہے، کہیں دیاں لکڑیں وی کائنی ہوسن، بارش وچ پچھاں پیاں ہوسن۔ تے ارد گرد آلیاں دا ہر لحاظ نال خیال رکھݨا چاہیدا۔ لازمی نہیں ہوندا بندہ ݙسے، ایویں چپ چپاتا وی تھی ویندے۔ سلام۔